नात मैं सोना वा एक ऐसे माजबीन दी जग दे हुसीना कोलों वध के हुसीन दी। नात मैं सोना वा एक यूसुफ नु जे तके आते उंगलियां ने कटियां नबी दे दीवाने आने जाना वार सुटियां सूली ते भी बात कहंदे ओंदे सच्चे दीन दी जग दे हुसीना कोलों वध के हुसीन दी। नात मैं सोना वा एक ऐसे माजबीन दी जग दे हुसीना कोलों वध के हुसीन दी। फरमाया वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह। अल्लाह फरमांदे ने गल मेरे नबी दी मननी है। पहला तुहाडे सामने मसला पहली गल नबी दी गल मनन दी करा। मेरे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने जिहड़ा बंदा 7 मरतबा सुबह और 7 मरतबा शाम नू पढ़दा अल्लाह अल्लाह रब्बी ला उशरिकु बिही शैयन। पढ़ो खबला अल्लाह अल्लाह पढ़ो अल्लाह अल्लाह रब्बी ला उशरिकु बिही शैयन। अल्लाह पाक ओदे सारे गम दूर कर देंदे ने। अल्लाह ओदे सारे गम दूर कर दे ने जिहड़ा बंदा ये जुमले पढ़दा है। हुण अगे तवज्जो फरमाइए पैगंबर लिखे सलातो सलाम दी एक एक बात मननी है। चंद एक अमल ते चंद पैगंबर दी इताअत दे हवाले दे नाल मैं तुहाडे नाल गल कर रहा हां। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे पाक पैगंबर लिखे सलाम ने फरमाया लोको जिहड़ा बंदा मेरी जात ते दरूद पढ़दा है जिहड़ा बंदा मेरी जात ते दरूद पढ़दा है अल्लाह जानदा दुखां दा इलाज चाहते हो तो पैगंबर दी जात ते दरूद पढ़ो। परेशानियां दा हल चाहते हो तो नबी दी जात ते दरूद पढ़ो। दरूद पाक दे लखां करोड़ां अरबां फायदे ने। आओ मैं पहला एक फायदा बयान करन लगा वां। मेरे और तुसां दे पीरो मुर्शद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जेड़ा बंदा जिन्ना मेरी जात ते ज्यादा दरूद पढ़ेगा अल्लाह उस बंदे दियां दुआवां भी बड़ियां जल्दी कबूल करेगा। किसी का दिल करता मैं दुआ मंगा तो अल्लाह मेरी सुने ना असी तो कहना या अल्लाह इधरों मंगते जाइए उधरों पूरियां होंदियां जाने जी है ना। आओ मैं गल की गल मैं हवाई ते नहीं की। आओ मैं पैगंबर दा फरमान सुनावा। हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला फरमांदे ने एक दिन मैं दुआ मंगन लगा वां ते सामने नबी पाक आ गए ने सुभान अल्लाह। ते मेरे पैगंबर दे सज्जे सिद्दीक ते खब्बे फारूक ओ मैं सदके ते कुर्बान जावा। गल आइए ते मैं कहण तो बगैर रह नहीं सकता। ये सज्जे सिद्दीक वाली जोड़ी ते खब्बे फारूक वाली जोड़ी ना तुसा बनाइए ते ना मैं बनाइए। ये अर्शां ते बैठे रब ने बनाइए। इब्ने मसूद फरमांदे ने मैं दुआ मंगना पिया ते उच्ची उच्ची अंदाज नाल दुआ मंग रहा वां। दुआ अंदर मैं पहला अल्लाह दी हमद बयान कीती है बाद अंदर मैं नबी पाक दी जात ते दरूद पढ़िया है। इनू बंद कर दे यार मेरे कान खराब होण डे ने। या ते आवाज थोड़ी करना भी कन्ना च ना पवे। हाँ जी मेरे बहरहाल मैनू डिस्टर्बिंग हो रही है मेरे कन्ना च पैन आवाज वेखो ना बंदे नू थोड़ी रखनी चाहिए। स्लो कर दे मेहरबानी तेरी या परा मुँह कर दे। हाँ जी आंदे ने आदि ने अब्बास साहब आंदे ने आदि ना। बहरहाल तवज्जो मेरे और तुसां दे महबूब पैगंबर हुण खोली रख फिर जिन्नी मर्जी सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर लिखे सलाम ने फरमाया आप फरमा इब्ने मसूद फरमांदे ने नबी पाक मेरी दुआ मंगण दा अंदाज वेख रहे ने। दुआ अंदर मैं अल्लाह दी हमद बयान कीती है बाद अंदर पैगंबर दी जात ते दरूद पढ़िया। जदों मैं नबी पाक दी जात ते दरूद पढ़ लिया है इब्ने मसूद कहंदे मैं अल्लाह दे पैगंबर ने मैनू फरमाया इब्ने मसूद ए जेड़ा दुआ मंगण दा तू तरीका इख्तियार कीता है यानी पहले अल्लाह दी हमद कीती आ बाद अंदर तू मेरी जात ते दरूद पढ़िया है। हुण तू जो मसल तो ताहू सल तो
फमतहु हुण तू जो मंगदा जाएगा रब अता करदा जाएगा हुण तू जो मंगेगा रब अता करदा जाएगा सोने दुआवां दी कबूलियत चाहते हो ते पैगंबर दी जात ते दरूद पढ़ो हजरत उबई बिन काब रजी अल्लाह तआला फरमांदे ने मैं नबी पाक कोल हाज़र होया मैं कहा सोने महबूबा मेरा दिल करदा मैं जदों तुहाडे कोल आया करा अपनी जात वास्ते दुआ मंगा ते दुआ अंदर तुहाडी जात ते दरूद पढ़ा ते दुआ दे अंदर मैं पहला हिस्सा एक हिस्सा दरूद पढ़ लेना वा तीन हिस्से मैं दुआ मंगना आप फरमांदे हो भाई मर्जी तेरी है मर्जी तेरी है मर्जी तेरी है लेकिन दुआ दे अंदर दरूद ज्यादा कर तेरा बहुता फायदा होएगा अल्लाह दे नबी जी मैं दो हिस्से दरूद पढ़ लेना वा ते दो हिस्से रब को दुआ मंग लेना वा मेरे नबी मुस्कुराए ने आप फरमांदे ने भाई सोने मर्जी फिर भी तेरी है लेकिन दरूद दुआ दे अंदर ज्यादा कर अल्लाह दे नबी जी मैं तीन ही से दुआ दरूद पढ़ लेना ते किसे दुआ मंग लेना मेरे नबी फिर मुस्कुराए ने आप फरमाते ने सोने मर्जी फिर भी तेरी है लेकिन दरूद ज्यादा कर अल्लाह दे नबी जी लसौ रसा सिरे ते गांडे मैं अल्लाह को कुछ नहीं मंगांगा बस तुहाडी जात ते दरूद ही पढ़दा रवांगा सुभान अल्लाह मेरे नबी फरमाते ने सोने भाई जे दुआ अंदर दरूद ही पढ़दा रवेगा ते फिर गल सुन ले इज़न तुकफा हम्मुका पूछो मौलाना अब्बास तूर साहब ने इस हदीस दा तर्जमा की बनदा है मेरे नबी फरमाते ने इज़ हम गम नूं कहंदे ने अरबी च इज़न तुकफा हम्मुका दरूद पढ़न दे बदले मेरे सोने अल्लाह तेरे सारे गम ही दूर कर देगा गम भी दूर कर देगा ते अल्लाह पाक तेरे गुनाह भी माफ कर देगा कल्ले गुनाह भी माफ नहीं करेगा इधर मेरे हाल देखो जो जुबानों मंगी जाओगे रब वो भी दिती जाएगा जो नहीं मंगोगे अल्लाह भी अता करी जाएगा सुभान अल्लाह मेरे और तुसां दे माशाअल्लाह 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 खतीब पाकिस्तान मौलाना इनामुल्लाह उस्मानी साहब माशाअल्लाह अल्लाह पाक इन्होंने MP MN बनावे आमीन कहो अल्लाह पाक मेरे भाई नूं उच्चियां शाना देवे माशाअल्लाह ते मैं कोई तकरीबन 15 को मिनट होए ने खिताब शुरू किया तो मैं कोशिश करना भी छेती मैं भी छड़ दिया तो जो मेरे वल अल्लाह ताला हाँ जी उस्मानी साहब माशाअल्लाह मेरे भाई ने अल्लाह पाक इन्होंने दुनिया आखिरत दियां भलाइयां देवे इन्होंने एक मुहब्बत नाल मैनूं एक अमल दसिया अल्लाह पाक इन्होंने दुनिया आखिरत दियां भलाइयां देवे मैं तो बस यही कह सकना मेरे और तुसा दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु जी पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी ने फरमाया ओ प्यारे ओ भाई जे दरूद ही पढ़दा रहेगा ते अल्लाह गुनाह भी माफ कर देगा ते अल्लाह पाक तेरे गम भी दूर कर देगा सुभान अल्लाह वमा आताकुम गल किदी मननी है नबी दी खुशी अंदर गमी अंदर अज़कार अंदर जिक्र भी मसनून करने ने पढ़ो खा जरा आए तो वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह सुभान अल्लाह कह दो सुभान अल्लाह उस्मानी साहब दा चेहरा मुबारक वेख के कह दो सुभान अल्लाह चलो जिन्ने को आए हो ओने को कह दो सुभान अल्लाह फिर मैं मुहब्बत दे नाल नबी पाक दी तुहानू नात शरीफ ना सुनावा सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया फलका वाले भी कहर मरहबा सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया मेरे मुस्तफा फरमांदे ने दरूद पढ़ो गम दूर
دور ہوندے نے, بولو درود پڑھو, غم دور ہوندے نے, غم دور ہوندے نے. پڑھیے پھر اللہم صلی علی محمد, سارے پڑھو میرے سونے, اونچی پڑھو, اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. میرے نبی فرماندے نے جمعے والے دن کوشش کریا کرو زیادہ درود پڑھنا میں, مجلس اندر بہو تے زیادہ درود پڑھنا میں. میرے پیغمبر نے فرمایا نماز دے آخری تشہد اندر بہتا درود پڑھنا میں. گل قرآن دی نہیں, گل حدیث دی نہیں, میں اپنے تصور تے پیار دی گل تیرے سامنے کر لگا وا. ادھر توجہ شریف میرے وال کرو نا, تے میں تانوں گل نقطے دی ایک دسن لگا. نماز پڑھ دے جے نا ماشاءاللہ, کیوں جی پڑھ دے ہو نا, سارے پڑھ دے ہو, تے نماز پڑھ لگا کی کر دے جے اللہ اکبر. ادھر میرے اللہ اکبر ہاتھ بن لے, ہاتھ کدے اگے رب اگے بندے نے, تے اللہ فرماندے نے میرے بندے پڑھ اللہم باعد بینی, یا پڑھ لے سبحانک اللہم, جڑی دونوں چو دعا دیا پڑھ لے. اللہ جی ٹھیک ہے, فرمایا کہ پڑھ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. یا اللہ ٹھیک ہے میں بھی فاتحہ بھی پڑھ لئی ہے, اللہ جی ہون کی کراں, فرمایا کہ کچھ سورتاں دیا تے پڑھ لے, یا پھر پڑھ لے کم از کم پھر اے سورت اے ایت تے کم از کم تینوں آندی ہے تے 100 بار پڑھنا, 200 بار پڑھنا. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اچھا اللہ جی ہون کی کراں, فرمایا اللہ اکبر, رکوع پہ جا پڑھ سبحان ربی العظیم. اللہ جی ہون کی کراں, فرمایا چل سمع اللہ لمن حمدہ, پڑھ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی. اللہ جی ہون کی کراں, فرمایا اللہ اکبر, رکوع سجدے پہ جا پڑھ سبحان ربی الاعلی. اللہ جی ہون کی کراں, فرمایا نہ دونوں سجدیاں دے درمیان بیٹھ جا, پڑھ رب اغفر لی. روایت صحیح البخاری اندر اللہ جی ہون کی کراں, فرمایا دوسرے سجدے واسطے گر جا, پھر پڑھ سبحان ربی الاعلی. اللہ جی ہون کی کراں, فرمایا ہن آخری تشہد دی شکل اندر آ جا, ہن آخری نماز ختم کر لگا وے, 3 رکعتاں پڑھنیاں نہیں, اسی طریقے ترتیب نال پڑھ, آخری 2 رکعتاں اندر فاتحہ پڑھ. اللہ جی ہن آخری تشہد اندر بیٹھ گیا تے ہن کی کراں, اللہ فرماندے نے پڑھ التحیات للہ والصلوات والطیبات السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین. لو جی نبی پاک تے سلام بھی پڑھیا گیا. اللہ جی ہون کی کراں, فرمایا پھبیا سونا بڑا لگنا پیا ہے, میری توحید دی گواہی دے, میرے نبی دے عبدہ رسولہ دی گواہی دے. اللہ جی ہون کی کراں, اللہ فرماندے نے ہن انج کر پھبیا سونا بڑا لگنا پیا ہے, تے نماز اندر اس حالت پھبی اندر میرے یار تے درود بھی پڑھ. سبحان اللہ پڑھو ہاں, اللہم صلی علی اللہم بارک علی انک حمید مجید تک. ہن میں گل تانوں نقطے والی سمجھانا چاہنا. اللہ جی ہن کی کراں, فرمایا ٹھہر جا, نماز دی پہلی حالت اندر میریاں منیاں نہیں, قیام اندر میریاں منیاں نہیں, سجدے اندر میریاں منیاں نہیں. میں کہندا گیا تو فاتحہ پڑھدا گیا, میں کہندا گیا تو قل هو اللہ پڑھدا گیا, میں کہندا گیا تو سبحان ربی العظیم تے سبحان ربی الاعلی پڑھدا گیا. او میرے بندے, نماز دی پہلی حالت تو لے کے, قیام تو لے کے, سجدے تو لے کے, درود پڑھن دی حالت تک اگے میں تینوں کہندا گیا, تو میریاں مندا گیا. ہن درود پڑھ لے آئی, ہن درود پڑھ لے آئی, ہن جو میں کہیں, ہن جو تو کہندا جائے گا, ہن میں تیریاں مندا جاواں گا. آ منگ کی منگنا ہے, کہندا اللہ مینوں دجال دے فتنے تو نجات دے دے. فرمایا جا دے دتی ہے. کہندا اللہ مینوں قبر دے عذاب تو نجات دے دے. فرمایا جا دے دتی ہے, اور کچھ نہ آوے کم از کم مسنون دعاواں یاد کرنیاں چاہیدیاں نے. میرے
نبی نے فرمایا لوگو نماز دے آخری تشہد اندر مسنون جڑی دعائیں پڑھ لیا کرو، کچھ ناوے تے کم از کم اے تے تانوں آتے پکی دعا یاد ہے، وابیاں سنیاں سارے انو رب جعلنی پڑھو خواہ رب جعلنی مقیم الصلاۃ، کہندہ اللہ میں نو نمازی بنا دے، فرمایا جاتے نو نمازی بنا دیتا ہے، کہندہ یا اللہ من ذریاتی، اللہ میں کلا آپ تے نمازی نہیں بننا چاہتا، میریاں بیٹیاں تے ذریت بیٹیاں بیٹیاں نو بھی نمازی بنا دے، میری اولاد نو بھی نمازی بنا دے، کہ اللہ فرماندے نے جا بنا دیتا ہے، کہندہ یا اللہ میں نو آپ ربنا غفر لی، اللہ میں نو معاف کر دے، اللہ فرماندے نے جاتے نو معاف بھی کیتا ہے، یا اللہ میں نو اپنا کلا خیال تے نہیں سونے یا ربا، ربنا غفر لی والے والدیا، اللہ میری امی نو بھی معاف کر دے، میرے ابو نو بھی معاف کر دے، ماں کتھے وے قبر دے اندر میرے سونے ہو، باپ کتھے وے قبر دے اندر، مولانا انعام اللہ عثمانی صاحب ماشاءاللہ میرے بھائی اے بھی پورے ملک اندر دین دی تبلیغ واسطے جاندے نے، میں فقیر نو بھی اللہ موقع دیندا ہے، یقین جانو ماں باپ دی گل آئیے تے میں انہاں دے بیٹھے ہاں سناواں، اللہ جاندا ہے، ادھر میرے ول توجہ فرماؤ، ایک کہندا ربنا اغفر لی والدیا، ماں کتھے وے قبر دے اندر، باپ کتھے وے قبر دے اندر، اولاد کتھے وے نماز دے اندر، او سونیا ایتھے تسی ایسے بھی موجود ہوو گے جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں، جنہ دے باپ دنیا تو چلے گئے، رانا ابتسام نوجوان دین نال نوجوان بڑا پیار کردا ہے، اے دے والد محترم بھی دنیا تو چلے گئے، اللہ انہاں دی قبر منور فرمائے، یقین جانو کئیاں دے ماں باپ نو فوت ہویا 20 تے 30 تے 40 سال دا عرصہ دنیا تو گزر گیا ہے، یقین جانو عید دا موقع آندا ہے، خوشی دا موقع آندا ہے، جنہ دیاں ماواں ٹر گئیاں نے، جنہ دے باپ ٹر گئے نے، اللہ جاندا ہے انہاں نو پوچھ کے ویکھو جنہ دے ماپے قبراں دے اندر پہنچ گئے جے، یقین جانو انہاں دی اپنی عمر اپنے ماں باپ نالوں زیادہ ہو گئی ہے، کسے نو فوت ہویا 30 سال ماپیاں نو گزر گئے، کسے دے ماپیاں نو فوت ہویا 40 سال گزر گئے، اے دی داڑھی سفید تے اپنی زندگی دی شام ہون والی ہے تے اپنے ماپیاں دی قبر تے پہنچ گیا ہے، تصور نال کہندا نہیں اما پیاری ہے جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گئی، ابو پیاریا جدوں میرے کول بینک دولت تے میرے کول دکاناں آئیاں، جدوں میرے کول جناب گڈیاں دا میں مالک بنیا، ابو سونیا تو منہ موڑ گیا میں، یقین جانو ابو ایک کہندا تصور نال ابو اج مینوں اپنی زندگی دی شام ہوندی نظر آندی ہے، ہن میں بھی زندگی دے آخری وقت گزاردا پیا واں، لوگو سونیو بزرگو تاندلے منڈی والیو، ماواں ٹر جان تے نہیں لبدیاں، باپ ٹر جان تے نہیں لبدے، بھیڑاں ٹر جان تے کدوں لبدیاں نہیں، او سونیا بھرا تے بھرا دیاں باواں ہوندیاں نے، فوت ہون والے پلا کدوں آندے نے، ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں، میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دی اماں جان سیدہ ماں خدیجہ بھی دنیا تو چلیاں گئیاں، میرے نبی دی بیٹی خدیجہ فاطمہ دا نکاح دا موقع آیا، میرے نبی علیہ السلام دی بیٹی رون لگ پئی، آقا نو مسجد دے اندر سنیاں بھیجیا گیا، سونیو ذرا جلدی آؤ تواڈی بیٹی فاطمہ تے روندی پئی ہے، میرے نبی چل دے آئے تے آپ فرماندے نے میں قربان جاواں، یقین جانو جدوں تیاں دیاں اکھاں ڈل پیندیاں نے تے ماپے تے قربان ہون تے پہنچ جاندے نے، آمنہ دے لال روئے جنہ تے اللہ پاک
پاک نے قرآن دے 30 پارے نازل کیتے نے میرے نبی دے تھی دے آنسو آپ دے کڑوں برداشت نہیں ہوئے میرے نبی نو دسیا فاطمہ تے اپنی موئی ختیجہ اما جان نو بے یاد کر کے روندی پئی ہے میرے نبی فرماندے نے اے میرا پتر فاطمہ غم نہ کر تیا تینوں میں تیرے ابو محمد نے تینوں باپ دا بھی پیار دیتا کہ نہیں دیتا ہم دے دنیا تے لکھاں ساک لوگو پر نہیں جے ساک کوئی باپ دے ساک ورگا ہم دے دنیا تے لکھاں ساک لوگو پر نہیں جے ساک کوئی ماں دے ساک ورگا او پتر زمانے دا پاویں ولی ہووے پر نہیں جے نیک ماں دے پیران دی خاک ورگا ایک اندہ اللہ میرے ماپیاں نو معاف کر دے فرمایا جا تیرے کہن تے ماپے بھی تیرے معاف کیتے یا اللہ میں نو کار دا خیال نہیں توجہ کرنا وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابِ اللہ مسلمان بہنانو مامانو مسلمانانو تمام مرد و زنو مولا معاف کر دے فرمایا جاؤ میرے بندے نماز اندر درود پڑے آئی جا تینوں بھی معاف کیتا تیرے ماپیانوں بھی معاف کیتا جا کل قیامت والے دن یوم یقوم الحساب جا تیرے کہن تے مومن بھی سارے پاس کیتے جان گے کوئی شوگر دا مریض تے سنے کوئی دل دا مریض تے سنے کوئی دمے دا مریض تے سنے روایت نسائی دی میں پڑھ لگا میرے اور تساں دے محبوب پیران دے پیر جگان دے پیر تے ساڑے محمد رسول اللہ مرشد پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا دھیان میرے وال کرو میں دیاں گلاں کراں میرے نبی فرماندے نے بیمار بندیاں واسطے تحفہ پیغمبر دی حدیث دا میں پڑھ لگا آپ فرماندے نے جڑا بندہ پڑھدا ہے اللہم صلی علی محمد پڑھو خپلا اللہم صلی علی محمد وعلا آل محمد میرے نبی فرماندے نے جڑا بندہ کسرت نال اتنا درود پڑھدا ہے اس بندے دے جسم دے وچ بیماری رہندی کوئی نہیں انشاءاللہ پڑھنا ذرا پڑھ کے سناؤ خاں عثمانی صاحب اللہم اونچی پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھے اب درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں دو عمل تے تیسرا بھی کوئی عمل کرنا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے فرمایا اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ ادھر میرے ال ویکھو اللہ فرماندے نے اگر میرا پیار چاندے جے اگر میری محبت چاندے جے رب دا پیار کھوہ وچ لتاں لمکا کے تے نہیں لبدا رب دا پیار ملدا تے کنج ملدا فرمایا لوگو اگر تسی اللہ دے ولی بننا چاندے ہو تے فتبعونی تانوں ساریاں نوں میرے نبی دیاں گلاں مننیاں پین گیاں نمازاں اونجے پڑھنیاں پین گیاں جویں میرے نبی نے پڑھیاں نے عیداں اونج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے حتیٰ کہ تہاڈا سونا مرنا جینا جدوں میرے نبی دے طریقے دے مطابق ہو گیا فرمایا ایک گل تسی میری من لو تے دو گلاں میں تہاڈیاں من لینا وا پہلی گل فتبعونی تسی کرو گے میرے نبی دی گل منو گے تے یحببکم اللہ تے میں تانوں اپنا پیار دے دواں گا جنوں رب دا پیار لب جائے انہوں کسی پیار دی محبت دی لوڑ رہ جاندی اچھی بولو لوڑ رہندی جناب فرماندے نے پیار بھی دواں گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تے تواڈے گناہ بھی معاف کر دیاں گا آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے پڑھو ہاں آجا منگ لے
जो कुछ आजा मंग ले, जो कुछ चाहना है तेरा रब हाँ क्यों शर्माना है, ओ क्यों बुवे गैरा दे जाना है, पढ़ ला इलाहा। ते कारी अब्दुल हफीज साहब किथे याद आए, दुआ करो अल्लाह कारी साहब दे दर्जे बुलंद फरमाए। कुल हुवल्लाहु अहद नाल अल्लाहु समद उच्ची शान वालिया, कुल हुवल्लाहु अहद नाल अल्लाहु समद उच्ची शान वालिया। लम यलिद व लम यूलद, लम यलिद व लम यूलद नाल कुफुवन अहद दो जहान वालिया। ज़करिया ताई बुढ़े वारे ते बचड़े कौन तांदा, बोलो अल्लाह। ज़करिया ताई बुढ़े वारे ते बचड़े कौन तांदा, बुढ़ी बीबी कुब्बी हो गई ते कौन जे रौनका लांदा। लम यलिद व लम यूलद नाले नाले कुफुवन अहद दो जहान वालिया। तीसरा अमल केड़ा है, मेरे नबी फरमांदे ने जेड़ा बंदा कुरान नू तरतीब नाल पढ़दा है, कुरान पढ़िया कर ते तरतीब नाल पढ़िया कर, कुरान पढ़िया कर ते कुरान पाक नू एक साइड तो पढ़िया कर, तेनू मजा आए कुरान दा। मैं मदीना मुनव्वरा अंदर कारी खलीलुर रहमान जवेद साहब नाल मौजूद सा। अल्लाह मैनू तुहानू सारियां नू मक्का मदीना दियां बार बार हाजरियां नसीब फरमाए। कारी साहब फरमान लगे मौलाना जेड़ा बंदा कुरान तरतीब नाल पढ़दा है अल्लाह दी जिंदगी दी तरतीब सीधी कर देंदा है। टोक टोके पढ़न नाल कोई खर्च नहीं, यानी तरतीब नाल पढ़न तो की मुराद है, यानी पहला सपारा पढ़िया ते ओनू सारियां नू सारे सपारे नू खत्म कीता, चाहे 10 दिन अंदर चाहे तू महीने अंदर खत्म कर। जरूरी नहीं कि तू 10 दिन रुकू पढ़े ते ताई जसवा दे ना, जितना पढ़ सकना मैं एक रुकू पढ़ ते 5 भावें आपां पढ़, लेकिन पढ़ तरतीब दे नाल, फिर दूसरा सुपारा, फिर तीसरा। इसे तरह जेड़ा कुरान तरतीब नाल पढ़दा ही मेरे सोने अल्लाह पाक ओदे भी गम दूर कर दिंदा है। पढ़ना शुरू करना शुरू कर, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, फातिहा पढ़ते अगे अलिफ लाम मीम ज़ालिकल किताब ला रैब फीहि हुदल लिल मुत्तकीन, पढ़दा जा। मुसलमान कुरान दे ने कुरान दे नेड़े आओ, कुरान दे नाल आया बहारा। मुसलमान कुरान दे नेड़े आओ, कुरान दे नाल आया बहारा। ओ मैं कुरान दे एक सिपारे तू सदके होया जिस ते नाजिल उस प्यारे तू सदके। कलामे खुदा नू जिन्ना सीन लाया उन्हां लई जग विच बहारा बहारा। अल्लाह दी तौहीद दा नारा आउंदा जे रब दी तौहीद दा नारा ते मारो फिर वो नहीं हुंदा नारा तकबीर। हाँ अल्लाह अकबर अल्लाह पता लगे जलसा होने दिया माशाअल्लाह। अल्लाह ताला उस्मानी मौलाना इनामुल्लाह उस्मानी साहब तो जो माशाअल्लाह अल्लाह पाक साढ़े उलमा दी जिंदगी दराज फरमाए। मेरे और तुसा दे महबूब पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह, मैं छड़न लगा तकरीर दरूद पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जेड़ा बंदा सूरत इखलास पढ़दा है 10 मरतबा पढ़दा, किन्नी मरतबा 10 मरतबा पढ़दा है, अल्लाह उहदे नाम दा जन्नत विच एक महल बना देंदे ने। जेड़ा बंदा 20 मरतबा पढ़े 2 रहशां जन्नत अंदर, जेड़ा बंदा 30 मरतबा पढ़े उहदी नाम दियां 3 रहशां जन्नत दे अंदर। जेड़ा बंदा 40 मरतबा पढ़े 3 तो बाद 4 घर बन जांदे ने। 50 मरतबा पढ़न वाले दे 5 महल, इट्टां भी कोई नहीं लगियां ते रेत बजरी सीमेंट भी
सारा काम ते इथों दा है। ते हजरत उमर रजी अल्लाह तआला बैठे ते अर्जा करदे ने सोने महबूबा मैं ते आरे लगा वेला बैठा कुल हो वल्ला ही पढ़दा रवांगा। ते मेरे पैगंबर फरमांदे ने अच्छा अल्लाह दे नबी जी मैं ते कुल हो अल्लाह पढ़ पढ़ के अल्लाह दी जन्नत दा कल्ला उमर ही मालिक बन जावांगा। ते मेरे नबी फरमांदे ने उमर तू कुल हो अल्लाह पढ़दा पढ़दा थक ते सकना में लेकिन अल्लाह तेरे जन्नत विच महल बनांदा कदी नहीं थक सकदा। ते जिन्हां ने अल्लाह रसूल दी गल मननी है ना फिर अल्लाह पाक ने उन्होंने मैं नतीजा बयान कर लगा। ते नतीजे तो बाद मैं इंशाअल्लाह अपना बयान खत्म कर लगा। जिन्ना अल्लाह रसूल दी गल मन्नी होएगी उन्होंने अल्लाह ने जन्नत इंशाअल्लाह देनी होएगी। देनी नहीं यकीनन अल्लाह ने जन्नत दे चुकी है जिन्ना ने रब रसूल दी गल मन्नी है। ते जिन्ना अल्लाह रसूल दी गल मन्नी है रब ने ओ जन्नत देनी है जिदी एक इट चांदी दी होएगी एक इट सोने दी होएगी ते जन्नत दा गारा कस्तूरी दा होएगा। मेरे नबी फरमाते ने जन्नत दे अंदर अल्लाह रसूल दी गल मनन वालियां नू रब ने हूरां भी देनियां ने। सुभान अल्लाह कहो हुण ते कहो ना इथों दी और जन्नत दी इथों दी बीबी ने अज लिपस्टिक मुकी है ते अज सुर्खी मुकी है ते अज फलां काम मुका ये औरतां दे शगन हुंदे ने। बहरहाल वो अपने खामद वास्ते रखन बाहर नहीं करना। मेरे पैगंबर लिखे सलाम फरमांदे ने शहीदां नू रब ने 70 हूरां देनियां ने। 70 हूरां आम नमाज आम बंदियां नू 2 लभण गियां ते जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने गल कीती है उधर औरतां वाल भी गल मेरे नबी दी पहुंची है ते औरतां आ गईयां सोहणिया मर्दां नू ते हूरां लभ जाणगियां ते औरतां वास्ते की हुक्म है। मेरे नबी फरमांदे ने वसल्लत खमसा सुभान अल्लाह जिहड़ी बीबी 5 नमाज़ां पढ़दी है रमजान दे रोजे रखदी है अल्लाह रसूल दी ताबेदारी करदी है खामद दी इताअत गुजारी अंदर अपनी जिंदगी गुजारदी है अल्लाह इन्हां 17 हूरां दी सरदारी इस बीबी नू अता कर देवेगा। मुत्तकीन अला फुरुशिन बताइन मिन इस्तबरकिन किथे यज़दानी साहब याद आए अल्लाह दर्जे बुलंद फरमाए। वाजनल जन्नतैन दान फबीई आलाई रब्बिकुमा तुकज़्ज़िबान फीहिन्ना कासिरातु तरफ़े लम यतमिसहुन्ना इंसुन क़ब्लहुम वला जान फबीई आलाई रब्बिकुमा तुकज़्ज़िबान कअन्नहुन्नल याक़ूतु वल मरजान फबीई आलाई रब्बिकुमा तुकज़्ज़िबान हल जज़ाउल इहसान हल जज़ाउल इहसान सही पढ़न दिया जी आगे की है इल्लल इहसान फबीई आलाई रब्बिकुमा तुकज़्ज़िबान। अल्लाह पाक ने जन्नत दे अंदर दुध दियां वगदियां नहरां अल्लाह रसूल दी ताबेदारी करने वाले वास्ते हुण जन्नती अल्लाह रसूल दी गल मन के जन्नत अंदर पहुंचण वाला सामने बैठा है ते सामने वेखदा पिया सेब लगा है ते हले सोचदा ही पिया है कि मेरे सामने होए मेरे करीब होए तेन पकड़ के उतार के खा ला। मेरे नबी फरमाते ने टाणी झुकदी झुकदी दे सामने आके झुक जाएगी ते इंज झुक के ते मुंह अगे आ जाएगी ते बंदा खा लवेगा ते क्यों ना कहिए फबीई आलाई रब्बिकुमा तुकज़्ज़िबान
سبحان ایک جہنمی جہنم اندر سڑدا پیا ہے بڑے ترلے کر رہا ہے اللہ فرماندے نے جہنم وچ ہور بھی بتیرے نے تو بڑا رولا پایا کی گل خیر ہے کہندا یا اللہ جہنم دے عذاب بڑے ڈاڈے نے اللہ بھی اینو جنت دین دا پروگرام بنا چکے ہے اے آخری جنتی ہے 2-3 منٹ واقعہ سنو تے اللہ نو کہندا اچھا جہنم دے عذاب بڑے ڈاڈے نے دس پھر تو کی چاہنا ہے کہندا اللہ مینوں جہنم وچوں کڈ کے تے دے کنارے تے بہا دے اے دے کنارے تے بٹھا دے اللہ فرماندے نے جے میں تینوں جہنم دے کنارے تے بٹھا دیتا تے اگے تے کچھ نہیں منگے گا کہندا یا اللہ پکا وعدہ اس تو اگے نہیں منگاں گا اللہ فرماندے نے جا بہ جا اے جدوں جہنم دے کنارے تے بہ گیا اے تے سامنے ایک ہریا بھریا درخت نظر آ گیا ہے سامنے چشمہ چلن ڈیا تو کہندا یا اللہ جے آنکھیں تے میں او درخت دی چھاویں نہ ٹر جا اللہ فرماندے نے تو تے منگدا کو نہیں کہندا یا اللہ اوتھے گل دے تے پھر کچھ نہیں منگاں گا اوتھے بھیج دے اوتھے پہنچیا کیونکہ بندہ ہے نا تے اگے نظر مار دے تے کوئی ہور درخت نظر آیا کہندا یا اللہ جے کمیں تے میں اس درخت دی چھاویں نہ ٹر جا اللہ فرماندے نے تو تے آندا سے میں منگدا نہیں کہندا یا اللہ آخری بار آئی اے درخت تو اس درخت دی چھاؤں تھلے کھال دے تو اگے سوال نہیں کرانگا اللہ فرماندے نے جا چلا جا تے سامنے نظر مار دائے تے سامنے جنت دا دروازہ نظر آگے آئے تے کہندہ یا اللہ جے کمیں تے میں جنت دے بوئے اگے ٹر جاواں اللہ فرماندے نے کمڑی آنی سامنا بار بار آمنا ہے بار بار وعدہ خلافیاں کرنا ہے کہندہ یا اللہ میں نو جنت دے بوئے اگے کال دے تے سو اگے کچھ نہیں منگاں گا اللہ فرماندے نے جا چلا جا تے ہون بہ گیا اندروں رب نے انجدہ پرو انجدہ انداز جنت دا بنا دیتا ہے اندروں جنتیاں دے گلاں کرم دی آواز ہم دیئے گفتگو کرم دی آواز آم دیئے تے صبر بھی نہیں کر سکتا تے رب نو کہندہ بھی کوئی نہیں تے آندہ ہے جے میں رب نو پھر آکھے آتے او نہ ہوئے کہ گسے جا کے واپس ہو دی چھوڑ دوے جدو بھیجے آسو تے چپ کر کے بہرے آئے تے میں صدقے جاواں رب دی عظمتوں اینو کہندے جے الرحمن الرحیم اللہ جاندہ ہے اینی تے کوئی ماں بھی اپنے پتراں تیاں نال پیار نہیں کر سکتی جنہ پیار رب نے اپنے بندے دے نال کیتا ہے اللہ فرماندے نے کہندا بھی نہیں تے صبر بھی نہیں کر سکیا تے چپ کر کے بہرے ہے تے میرا رب آپ بول پوے گا سبحان اللہ اللہ کہیں گا ہن بہرے ہے ہن منگدا نہیں تے کہندا یا اللہ جے آنکھیں تے میں جنت دے اندر ہی وڑ جاواں جے آنکھیں مولا تے میں جنت دے اندر ہی چلا جا فرمایا جا چلا جا دروازہ کھل گیا ہے تے رب نے منظر ہی جدا بنا دیتا ہے اوتھے اونوں دنیا ہی دنیا نظر آندی ہے تے کہندا یا اللہ ایتھے تے انی دنیا تے میں کتے رہنا میں اللہ فرماندے نے جنہ زمین اسمان دا فاصلہ سی جے میں تینوں انی کو جگہ جنت چ دے دیا تے راضی ہے کہندا یا اللہ میں گناہگار جیا بندہ واں اگے ریڑ کھڑ کے جہنم وچ جنت وچ پہنچیا تو میرے نال گناہگار نال مذاق پیا کرنا ہے تے میرا رب مسکرا پیا ہے اللہ فرماندے نے کمڑے آئی نہیں سامنا میں مذاق نہیں کردا جا میں تینوں اے دے نال 10 گنا زیادہ جگہ عطا کرتی ہے لیکن عطا کنہ نو ہونی ہے فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ لو میں گل مکتی مقامہ زندگی دا کی پتہ ہے کیڑے موڑ تے مک جاوے تے کیڑے موڑ تے میرے تیرے سا پورے ہو جان ایتھے کئی کہندے نے میرے تو بغیر دنیا نہیں چلے گی میرے تو بغیر کاروبار نہیں چلن گے میرے تو بغیر دنیا دا نظام نہیں چلے گا لیکن موت آئیے دنیا دا نظام جدا انجی رہ گیا موت آئیے کپڑے ٹنگے دے ٹنگے رہ گئے نے موت آئیے جتیاں پئیاں دیاں پئیاں رہ گئیاں نے موت آئیے اور سونیا دکانہ کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں نے موت آئیے لکھاں کروڑاں دیاں دتھیاں جڑیاں رب دے راہ دے اندر کدی خرچ بھی نہیں کیتا او میں بینکاں دے اندر پئیاں دیاں
پئیاں رہ گئیاں نے تے سونے دعا کرو اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ تے بابا جی شیخ القرآن رحمت اللہ علیہ خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری صاحب چونکہ میں آیا شیخوپوری ہاں کل میں ڈیرے بوڑیاں والے بابا جی شیخ القرآن صاحب دی مسجد انہاں دے آبائی پنڈ اندر بیان کیتا تے میں اتھے بھی یہ شعر پڑھے بابا جی دے او نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل مناریاں نے او میرے ویر مسافر سوچ ذرا آئے تو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمبیڑا ہے تے میں کہنا ماں خطیب پاکستان نال یقین جانو محبت ساڈی روحانی ہے حضرت انعام اللہ عثمانی صاحب یا ساڈے جتنے بھی خطیب نے اللہ جاندا ساڈی سلف نال محبت من احبا للہ اللہ دی رضا واسطے دے یقین جانو جدو بابا جی نے قرآن پڑھنا تے میرا دل کردا میں تانوں بابا جی دی یاد تازہ کرا دیاں دعا کرو اللہ پاک انہاں دی قبر منور فرمائے یا ایھا الناس سبحان اللہ کہو تے عثمانی صاحب نو ٹائم دئیے کہو سبحان اللہ جے سبحان اللہ نہ کہی تو عثمانی صاحب فجر دا درس دین گے کہو سبحان اللہ یا ایھا الناس میرے بھائی عثمانی صاحب میرے نال بڑی محبت کردے نے یہ تے پیار ہے نا اللہ پاک قبول فرمائے اللہ پاک انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے یا ابتسام کی کیا تو یا ایھا الناس اتنی بڑی آواز آندے کھولو آواز اتنی بڑی ہے یا ایھا الناس یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون تے کی کہنا ہے جب میں محمد حسین کھڑا ہوں گا تے انج نبی پاک حوض کوثر تے کھڑے ہون گے تے انہاں تخیل پیش کیتا نال پیار دے کول بٹھان مینوں تے کہن حسین پیتے میں پلان والا او تے بج گئی تے ٹھنڈ پئی وچ سینے تے مل پیائی قرآن سنان والا تقدیر میری چمک اٹھی تور صاحب تقدیر میری چمک اٹھی او کتھے میں تے کتھے او شان والا حسین رج رج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا میری دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ عثمانی صاحب نے بٹھا کے تو مار پوانی میرے کو یار خدا واسطے ہمارا داتا الہ اور کیا چاہیے ہمارا سبحان اللہ ہمارا داتا الہ اور کیا چاہیے ذرا عثمانی صاحب دا بیان شروع کرائیے تے ذرا پیار نہ پڑھو نا ہمارا داتا الہ اور کیا چاہیے ہمارا داتا الہ ہمارا داتا الہ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے ہمارا داتا خدا او سانو کنجرا دے دوڑے نہیں آندے جڑے پڑھ کے سنائیے اوے سونے ہو سانو یا تے رب دا قرآن آندا ہے یا نبی پاک دا فرمان آندا ہے رہنما مصطفیٰ اور کیا چاہیے جن کے کہنے سے باب بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا